جس جس سرسا بدن بڙاوا، تاسو دون ڪپي روپ ديکاوا، ست جو جن تيهي آنن ڪينا، اتي لگهو روپ پون ست لينا. جيئن جيئن سرسا پنهنجي مک جو آڪار وڌائي پئي، تيئن تيئن هنومان جي به پنهنجي شرير جو آڪار انهي سان ٻيڻو وڌائين پيا. سرسا هاڻي غصي ۾ اچي وئي، پنهنجو آڪار انهي سو يوجن جو ڪري ورتو. جي ها، سو يوجن مطلب ڪي 400 ڪوس جو پنهنجي مک جو آڪار ڪري ورتو سرسا. ته هنومان جي ڏاڍو ئي ڄام ننڍو روپ ڌارڻ ڪري ورتو. وستار ۾ چون پيا تلسيداس بابا ڪي جيئن جيئن سرسا ماتا هنومان جي کي کائڻ جي لاء پنهنجي مک جو آڪار وڌائي پئي تيئن تيئن هنومان جي پنهنجي شرير جو آڪار سرسا جي مک سان ٻيڻو پيا ڪن. سرسا پنهنجي مک جو آڪار 20 يوجن جو ڪيو ته هنومان جي پنهنجي شرير جو آڪار 40 يوجن جو ڪري ورتو. هاڻي سرسا 24 يوجن جو ڪيو ته هنومان 48 جو. سرسا وري 28 جو ڪيو ته هنومان 56 جو. هاڻي سرسا 32 يوجن جو ڪيو ته پوء ان کان ٻيڻو 64 يعني ڪي 64 يوجن جو ڪري ورتو پنهنجو آڪار هنومان جي. هاڻي سرسا 36 يوجن جو ڪيو ته پوء هنومان جي به پنهنجي شرير کي 72 يوجن جو يعني ڪي 72 يوجن جو ڪري ورتو. هاڻي ته سرسا کي ڪروڌ اچي ويو، غصي ۾ بلڪل ڳاڙهي پيلي ٿي وئي ۽ انهي پنهنجي شرير کي سڌو ئي 100 يوجن جو ڪري ورتو. چئو شري رام، چئو شري رام. ساگر، ساگر جو سڄو آڪار به 100 يوجن جو ئي هو. انهي جو مطلب اهو ٿيو ڪي سڄو ساگر سرسا جي منهن جي اندر سمائجي ويو ۽ هاڻي پرڀو شري رام جي انتهه پريرڻا سان پنهنجي يڪتي، پنهنجي يڪتي لڳائي هنومان جي ۽ هي سوچيو ڪي هاڻي وڌيڪ وستار ته مان ڪري ٿو سگهان پر پرڀو شري رام جي ڪاريه ۾ ولمب پيو ٿئي، ديري پئي ٿئي، ايترو ويچار ڪري انهي هنومان پنهنجي شرير کي بلڪل ننڍو سو ٺاهي رکيو. چئو شري رام، جپو هنومان، جپو هنومان، چئو شري رام.